إلهو إلما أن كبران محالا ربكو قبنا هنسيني إلهو كوا آخرية الدون أنفع نسي ومركا دعي سنة الدعوين كا كمدا ورآو آيدي القرآن كهوي كسو الدقي أمك ثم أمك ثم أمك نبيك مركو كسو العلنية محوذين كقودة سبتح جربة وذا حق غولة مركا أفرادنا وآباء آيدي القرآن كمدا قيستان ميا كتابك إلهي محوذ سو الدليل سيد مين القرآن بران مين حدي سيد أخرين مين تكن مين إلهي كبق سبحان الله هو إذا وي قلدن تيك توك لغوها يا محيطة هدي قلدن تيسم أدوكم مقر قاليال باتي مسمى حكمة باتي قلت كهو إذا يا إدين درصدي وحالي هو إذا واسان نا هو إذا هدي حنتهي يا هدي سنتهي قلت كيدنا gar garteedana gar ayadaana saxan adduunka waxa saaran haday maanta koolal intay ugu soo wacan dhex dush iga saaran halka hadalo ayada itiraada iga muhiimsan inaade dadkan runta loo sheego hooyo waa hooyo haday qaldantii hadii kala tana cid maanta ku bedelaysa male rasmi ah salaatu leeltu ko laba rakaco sunnaat ko ilaahay u noqo dambi dhaaf ilaahay weydiiso ilaahay hooyada macaanto dib haduu idin dhex yaalahay idin ka dhex qaado u tag walaal labada lugood ka dhunka madaxa ka dhunka hooyo macaanta raali noqo كل عجلة بنانك كعجة بحرينا ذي إلهي بدم بداف كيني كر سبحان الله إن أرمود بعدين كجرا تتكان هواي ذا كواشين مال فريستا ده هل بدك أوكي وح كسعة ناس أبايا أبايا موني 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 كسعة غير الله مشغول سنتها أبايا موني كسعة أيوة السلام عليكم هرتا ما شاء الله إلهي خير في سمن جرادي abaa waxaa la yaabay naaga weeweyn oo hooyooyin ah ee hooyo caynaayo war anaga soomaaliya nahay soomaali ka soo kowna dad muslimiin aanu isku imaaday allah subxaanahu wa ta'ala waa ay kugu baqa naayaad adinkada naaya wada tihiin wallahi billahi ne qof kastana waxay ku hadashaa waa la qoraya rasmi soomaali oo dhan iyo adduun oo dhan hantay isku imaadaan wallahi ducada hooyada qof uu qaadaysiinaysan hedeynin hooyadiina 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 wallahi maanta ilaahay iga sareeye maxaa lahay kubin boosaasoy ilaahay iga sareeye waxaan heysto iyo waxaan heli doono iyo waxa ii soo socda hadday hooyaday hadda isii dhacdo wallahi intaas siiyaan anoo hal mara wadanin ka tagaya maxaa ku fala adduun allahu akbar war ilaahay ka baqa ee dadka idin fiirsanaya iyo mujtamaca nagu halaynina إلهي سبحانه وتعالى نوقف بقضة إلهي سبحانه وتعالى نوقف بقضة هو يوينك أنك هو يوينكين كما تدين وتدان هانا نوصل قوانينا ناقها عاصياش سبحان الله مالك استهو يوينك هو دعاين عيو هانا نوصل قوانين كوين بصاصة بليس أباي هو يعنقل إسان بيك هو يعنقل إسان war maxaa way qofkan ugu dhex farxashanaya war mulaaxo mood gal walaala bisinkay waan bayaabe abaymuuni ma degtay okay dal gobeede ku soco dal gobeede ama geeral ama dal gobeed ku socda dee halo meesha mala dhex saaxday beer hala kanaan xaaqanaya beer baan kala guranayay waxaan yiri عياذ بالله مية أحد فرت قبرها يا هوا هذا الدعاء بأباهنين وح كلا أباهنين يفران قمة شفته أنا والله وأنا دعيني وح لا إله يا مصلحة واتر دحدك الله إسفهن أي إسكوف فهمان يذا يا هوا هذا قبرها دحدك هدوع هذا كجرا مع ذي أي كجر تنا إله وكرح قبر قبرها تنا وح لا يا هوا هذا وهو هذا عدكو بدلي سمانته مجرته سقال بلاد بعلوش فوجت دين يعني ما هي ما كرتن كريمة ده سومالي وينو نقانا المهدار ده شو نينكي وحكو دايا ساحب كوغو بيلي ما يهداد كرتك تاني أرد أما كتك أما كرتو قوار سومالي أنا وين أبنها وحي حي سطيئ وحي قبطيئ ده وحي نال ديغا تاي مركا مهيمية وحوي إمي سكون با سومالي وقوار نوعا سوكلا انت المهدار شي سغتك تاي أما عابا كورين لها أما هاوية كورين الهداسي وح مهم أماها هو يدنا وحن ليا هاي gabadhaadaha ciilin gabadhaada uu naxariis u samay waxbay tabanaysaa ma aada soo korin yacni u naxariiso u dhimri oo u tartiibi ilaahayna waxaan uga baryaynaa inuu dhexdooda aniga kaala kuwayga kori
xogaa waxaan u arkaa wallaahi de danta kuwaagi ka kaaray laba soo kaxayso intii kalena kaa uga imow soomaaliya ama meel kale xogaa way adagta waxaan anigu ugu duceynayaa hadal badan haan ma buuxsho ilaahay labadooda maslaxad ha dhex dhigo ilaahay qalbigooda isfahan iyo isu tanaasul iyo ha dhex dhigo iyadana waxaan leeyahay walaale hooyada wax kuu dhaama ma jirto gabadhanna waa gabar yaroo danin iyo ilmo iyo adduunyo kale laga yaabaa in iyaduna ku mashquulsan tahay rasmiga dee shaqaalo qabso ehelku waa badan yihiin ehel kala qabso ilmahaaga dhex dhigo sida gabdhaha kula midka ee nairobi wada jooga ay sameeyaan oo kale dee wada samey haddii hooyada aad sasaban kartid oo dee aad dhimrin kartid oo yacni dee sasabo oo dee laakiin khabartan waxaan leeyahay gabadhaada social media ha usoo fadhiisan meeshanna maxkamad maaha maxkamad maxkamadi ilaahay bay taalaa marka anu intaasaan kaga baxay waan u duceynaya wax kale falanqo kale wallaahi maxaa dadka ka khaldan dadka wax soo qorayo maxaa idinka khaldan walaalayaal aad iska dhigaa maxaa khaldan qof baa la caayay waalid baa la caayay waalid ani qolkayga laguma caayo islaantan wareersan oo big waxa la dhahayana dee waa isla qof wareersan oo waalan wax ka qabanaysaan inaad ka qabatay ahayd dee walaal lama joogin telefoonka anu telefoonka sagaashanka ma dul taagni gaargaar hay kama ihiye waxaan maqlaya waan ka qabanaya waxaana maqlayna ma maqlayanba soo maaha okay waxaa ku soconaysayaa hadluuyo dal gobeede ma joogta miya okay okay isku filan ay ku soco walaal ma hadli kara maanta dhan waydi dhegaysanaya waaamuud baiyo ku jiray laba kelmad kaliya mana hadal badni dee walaal marka qofka u yeero muud buu qofkii ku adkaysanaya maxaa khaldan dee marka idiin yeero muudka ka soo baxaa haye hadda waan ka soo baxay ma hadli kara ado raaliya ha bal sugu waa yaraaniye qoftaasi kaasoo horreysay maya ku soco mulaaxa adigu ku soco waaya inaada aniga hadalkaygu okay hadaaska dhinac hadlinna dalgobeedaye dalgobeed wada wado wadaana kaaga hadlhadlayne alla banayo istaakfurala haddaaya dhan baa kuu yeeray dalgobeeda bal ku soco meesha waa dhex seexateen bee ku soco ummad wada habaaiwada imaadeen oo bibigooda dhan waxaa xaqiya baati doona la kariyo inaad gar iyo gardarraba horta waxaa fuulada hooyo hooyadeed ku fogfakanayso ama waxaad ku dareemaysaa baan u baahana in la baahanahay bwaxsheegin gabadheer dalgobeeday war dalgobeed gabadhagabadha hadlaysa ma maqlaysaan codkaaabay waa kusoo celinaya dalgobeeday soo noqo muxuu mulaaxo boobsi 2 minute ba haysataa hayo walaal haddaba anu waxaan rabaa inaa idiin sheego wax yar ilaahay rabbi subxaana watacaala wuxuu na yiri na walaal adigu xaggeed saaran tahay baati iyo maba lagu arkaba codkaagana lama maqlaya soo dego soo noqo baati rooxaan baa noqota laguma arko bismillaahilaahay wuxuu na yidhi wanaagga isfara hadduu qof qaldan yahay wuxuu yidhi isqabta ma fahanteen maamadan unasteexeeya nomara wad gabadhan gabadheedii weeye gabadhan walaashiina brayfad ugu nasteexeeya hooyo waa maqaldanto qalad iyo saxba hooyaa saxa ma fahantay wareba misteeg ka dhacay waa hooyo waa hooyadeed walaalayaal isku maslaxa iyadiyo hooyadeed intii taqaano oo life u taqaano intaa labadooda intaa brayfad u gashaan isku maslaxa wallaahi sidani habaar baa waxa uga dhacaya caruurta maxaan dhihi lahaa rasmi caruurta rasmina ma jeclo wallahi in la habaaro waayo waa ilmahayga oo kale waa caruur yaryar oo anisina marka idinku khayr ka taliya intaaban idinoodhana waan sii daaya okay waa mahadsantaha qofkan khadkaasiga laftirkiisa la wareegeysanaya okay waa mahadsantaha ku soco isku filanay bartaa ka jiido walaal waan ku soconaya dee meesha haddaan soo galay hadday meeshu tahay dee islaantun baa la taageeraya qof ku ra'yi male
مركانو وارنت اسمك قليو هدي كلا ولا الفكر كاغا تاغيريد ما بجرت ولا الفكر كاغا حربة دو تهي فكر كاغا ها وماذا دليلي كرتا حربة وكوتا فكر كاغا صح ولا الهرطة وحويان وحاعات ولياب إني أمسين دمرك الصومالي ذا أو يجا يسكوها الله إنك مركل كان الناقة ساكرته وعلى ذا هوي وهاي أي نوع إني الناقة لو عرورة جورج أو تشوجان أي نوع أمسين تهي إني هلب كذا حتى عنطين وحلال يهي وعلى ذا هوي وهاي راه هوي ذو ذا حتى إني قشو إني حلال تهي I'm so sorry حليمين كان كان سكرى أرما هوي وهاي هذي هوي ذو قلدن تهي وين لا تسو هوي ذا قلت كذا نوبي آدن هدي جوارو قلدت هيرا وين جوارو قلدت كذا تسلانو بن آدم لكن إنا ترى هذا هاي وهاي صح ذي هذا صح قرت ذي هذا قرت نو وأيدين كديدني أرى أيدين له رسم الرئيس هدي هاي ذات كعبتي أورك هذا وحيك وشري بشكت وأنا حقيقة شرتا أنتم مرك الصوماليات أي دبنيين بقول كي بس جاشن إيه سجال هاي يوم كذا يكون دبنيين أو دبات اللوجستي أو أي وذا أمسينه أمسنان ترى دبرشيان وذا كنتي ويا وحكة بقيان إنه مجتمع إنه ما قبل أيه إنه جوسه تشنس هذول إنه الله ما ذي قصا هاي ذا يري وأنا تنا سبب طي أمسنات اللي أمسين هاي إنه هاي يمكن كله قد النار تشس النقطان ويجي بقى التعذبي يجي بقى البهدري يجي أسره ولا نقم تشري يجي من عيال كذي كتشريان رسم الرئيس وحياه بلا ذي بجرتو رنتي شاكتي نبكى هاي ستي شاكتي و والله صعبة وركض نمبر هيا وقبر ونكسن هبرتنا ويقل دنتا عمشي يلا حماشي يلا أديك عاجا أديك عاجا لايف كان داونا أيو أو سوكر أيو أو إسلام تدفاع عينا قار خاص سفرت خاص على كشلة خاص سكفير أرطة الماء عاجا سوالف دقن تاع الماء وهذاي أمسين هنا ما أنت كأ أمسين هين مال المال ما هكما ذي ما أمس الدوران سبب طاقة لو ذي يكون يلا وعتن كيو وحي حاجة كسي حجي إذا هو يعطي وحي ارتسم مثل جماعة اللي ترين قف كي كباض وبلاوي هو ين لقى الله رواري قال هذه الشيء جاي الحمد لله إن حق بدل صابحي وعفور بدل صابحي ودمر بدل صابحين وحقيقة الأجادي وعفور بدل بدبادي الحمد لله ما أنت هو يلا مركز ساس كورة دقنته وأي كل ما تيسو نفس كأتكه لست مركز هذا شو عاف ما بكون قري مركز رصاص هو يلا إيلا دقنتي عاف ما بكون قري لكن وح أقل بقاتك هي سد ما ترى سكوع عنا سد برامك واسدة بوفيتو كلا مربو قرحة ويقرح ذي رسم الرئيس وحبذن يقرني سوي صوص صارتي وحبذن يقول ويقرسوين كبرنا فنانة على قدر راضو سلام تنا على قصدة هلاو هو يعني ماذا أم سنتي صدق مرة حق لي سي أنا حتى ذي الشيء أنا حديث كي قرآن كبرنا مي صدق إحنا مرة حق لي وسي وحليل أنا كل شيء وحوي وحوي هاي ما بكون شيء يا مركة أتفهمتو يا تبص كفيري مركة صدق إحنا حقنا مرة اللي هاني ببتكتب أوكي الله سبحانه وتعالى أرد ما أقوله إن المها أنت اللي بعتيسو إنه يراد هوي وهوي وهذا حق وسي ما أقوله الله سبحانه وتعالى عروتنا حق وسي هوي ذا حق وسي وحيري وكل منكم رعيه ومسؤول عن رعيته مسؤولية أيالا قصار المها آخرنا نعرف كجلسه أوكي صدق الحق اللي بوش يا جاير وحويان وأورك أكو قاضي ناس كأذن فيها تربية أنت هذا كسب حلال الحي هذا بالفيري وحكى المجرو حكى المجرو هو يلا صدق أنا قا أبا هاد مرة حق للسيجي أبا هو حاليري هذا هنا وحد كان يسوي قطب غالب كيو بنان كذا هدي ومسؤولية الله صار أبا هذا بالعرق مسؤولية إن صدق هذا حق اللي دين شيء غيو وحق دين كمسؤولية إذا صار إن كسب حدين أبا هو حالي بنان كسب شقين يسا وجرج متشوكتين والأم هي المربية الأم تربي وترضع وتحمل وتوضع اوكي وافهمتين ما هو بابا كان تحس كل شيء بابا تسمو رايت سو مركو حويان عيالك حق ودا اسك دوا المين حق ود كل دينها يغون حق ود كل يه لكن وا غورما كصوب حكينا قفنا ها يا هويدا يبا خن او ان هويدي حمين ما جيرو صدح مغو الهي بان كو دارتي قف ولا و خو جعل يا انو هويدي كو فان كرو انو ابي كو فان كرو لكن قف دروايا كو عنيا كو لقيا كو امن سنبه انا اديقه كو ليهي تي صاحب انا اسك قبن كرين مستبعين انو كا قبنينين تا ولا اداد دلين بعد برس الدابا صدح الحق الذين شيغي مركو حوي وحا لا ساري مسؤوليه كسو بخا لا دين دحاي مركا اد كسو بخدين با وحا ايمانايسو وبالوالدين احسانا والد كين مركاس ايدنكو احسان كولا دقما هاو مالا نصدح الله الما هاي ربي بقى مركا ساقنا محالسي إلهي بوحا ضم الله يسوح اسكع يا رسول الله أكري حليمو ماشا انتا انصاراني مرة بها برت هالكا سوكرتو او هالكا سلسة فرستارو هو يانو قرتي دو قر والله بلا واكد دولا يا وارا كبحي مور بانقلي
الله قال الله حق يا أخي، لأن الله سبحانه وتعالى قال وقولوا حق ولو كان مر. محور هاي حق كه ما حتى هذو قراري هاي وركوا عليه حق الله قال الله هذا يقبل وخلد ده وخلد ده هاي لا هذا قلد وخلد ده لكن هاي ده حق كهاي وهاي نو وهاي وهاي الله ما ترتو حتى ده هاي وهاي أنا أمسك إن سافر سوي شيء هاي هاي كتاع alright أكمل حارو هاي أوكي مود نقل رانيه أوكي شاشة نقرا على الله فكير كأي صوت تابت أقول كصوف لو قرية سيد عادي جاء ها هي وح قصة أنا يسا دل قبي هذا يخطئ وكاح ما بالقصة هذا عنده خط عادي كوية هاي هذا ما يمغشى ها وكم أغلية هذا ما يمغشى هنا عادي قالي هويو وهويو عصير دكوب بنيسا يمد أنكوب مود بقى كده حد لا يساعد القبيلة مس والبوس وقلا أوكي قلا قال صبح يا قبلي ما مشغول بنقطة ما رجع واحد نقول thank you أصحاب تلاف كي سارة سوما هتسنتي لاف كي سارة يلو أمش مين على الناس وهايو مر والبيلا حق له مر والبيلا صحن مر والبيلا ملح بود كذا صارن إن على رساك هذا قوارض وها شيء هذا عاوية بس يتكتري يلا توش كعرفت يلا وح الله دسن لك هالشيء سواء ما أدري سيد واحد هذا صدر مغلس سؤال كان رسمي إنا يسن هو يدت هو نعكسناي واحد كدر ميسا سنتي معشر سافر يستي كل هذا هو يدي أنا يربى طول طيار شيء كل يروح يروح توري هو يدي يلا هذا شيء يلا كوم كن كنتي أما هكر صوت عمي يسكر واجب كم على صاحب أنا وحن كل هذا سافر هو يدي ما ينكر ما فهمت هو يو شرف يا كرامة أبايا أو هذا كارنا كشيء كيسي هو يدي أنت عاونا دوا بهذي عن كوير هو يوم كوي منكرا عن ربينا عن يعني أتقا أنا عمل عن تجا هيسن بواحد يقول تري بتري ما يأيمي من كديت حيا بدل نك هذا شنو ويجرا يوتيوب كده كجرا ما فهمت أوكي مرفوع يدي حماتة أنا جاي هو يدي كبر سوقات بهوية وحماتة توه في الآن خلط بو كل عكرابة ما ينا معك صادق صفر يصير ذي كذا هذا لا يعني مس إن كان قطه هوي هذا إذا لم حصل يبغى مسأين عنه لا يصير لا يعني هنا هو يدي هو يدي هنا الله ضاد هو يدي هو يدي سوشيال ميديا هنا تما تقول فكرة هانتي إذا أنا جاي سوشيال ميديا سوشيال ميديا أبا إني سوق سوين سوين دلك بيدي سوشيال ميديا أنا أبا إني سوق بسطه أو هو يدا دومان تفيديو صوت دوبته يعني أنا أوران قبل يدي بواحد يدي ده قبل يدي بواحد أوران إيه ما كسر إني تما دو أكو خلدنا تصدق أكل واحد أكو خلدنا قبل أن هرايبه ولا الفيديو لو قصو دوب يجده هو يدا هذا عايز قصو يمكن ما كش كان سو هو يدا يعاوناد ويد هو يدا يجد يدي واحد صوت خلدنا أنا كه هو يدا واحد نحمر ولا على ضد قصو قش الجراني ساعة وأبو حاس مو في عنا بده waatan kula inaad waatan kula yahay hooyada habar yar baa leedahay hooyada waxa laga yaba waa iskeedinayno yihiin hooyada ima waxaysna hooyada ima jajabna hooyada arteedo kale laba mid ma yihiin inaad dhaadaad leedahay laakiin intaad macshir soo fariisato adin taaso naagood ka dhex ooydo wadaal hooyada baa cadaw ii soo raacday hooyada cadaw shay kuugu soo raaci kartaa iyada ku dhashay adiga way ku caan kartaa hadal kuugu way ku dhigi kartaa laakiin hooyada cadaw hooyadaadi hoosteeda laga soo qaaday cadaw kuma soo raaci karto nacam hadaadan adigu xumaan tusin hadaa hooyada adigu waxa haysatay aad ka xastin inaad wax cadaw la dhaho ay ku soo raaci kartaa ma jirto totalna inay hooyada halkaas ka ku falanqaysay gabadhaas khalad bay ahayd gar iyo gar darba khalad bay ahayd aad walaasiinta waxaan ku sheegayaa gabadhaan bushigan ku dhig gabadhaan hore soo kan kala kii kala ku haya inaad hooyoyin baleedihiin dib shugul da waalidkiina abrika maalinsan idin la dhaw waxaan asaynaysan Soomaaliya ma wanaagsana wax qurux badanna ma aha waalid waa waalid hooyadeed ma inaan ceebaynin kaliya dadanteeda iyo duruufteeda kaashay dadanteeda iyo duruufteeda ka sharci in ma igla qaato waa khald wuxuu ku yahay waalid waa waalid ka su'aalan ku idina waalid waa waalid ba tiriye adna hadda la dhaw arur guriga ku jiraa waalid waxay ka tahay ka bani shaqada dagaaynta waxa
لكن حفي عم وصل بيني هوسي وكذا ميتان لكن من النهارس يقصوا قرطي أنا قاعد من المسارنة وكهذا شيء شلي هو يدي ذا أبا هندي ما أنا مش أوكي إني نشيك كذي دي ستوري كذي كل حشرته هذا لا رأي هو يدي تكله هيسي وحي هو يدي أتاجي اسمه مثلا هاي هذا الكل اللي عشان خصم يا شو شيء ميديا هكين كرت تحسس كوا أفهمان أوقف كنولش يسوي كهاللي هذانا